Hello, hello everybody, hello, I'm here from Morocco, my lovely land, you know my flag, yeah, it's Morocco, you know, red and green star. I love my country, I love my land. J'ai jeté le portable beaucoup, on a signalé Zef, Bonif et... I'm not looking for a hint, just answer to you. From my country, my lovely land. I don't want anything about you, just smile and love to drive you mad and drive you to the gatehood of anger. I'm not like you. You're talking about my hair, you say I have to cut them. My hair is my soul. And my soul is my hair. I'm not like you. Talking about the nose, you know the meaning of nose. Here, just in here can we honor and dignity is not a nose. Even the elephant has long, long, long nose. Bonif, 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 bonif. Hna mashi kif kif. Bonif, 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 bonif. Lib haba mashi bsif. Bonif, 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 bonif. Hna mashi negatif. Bonif, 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 bonif. Hna dima positif. نعدنا الكيف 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 المدن والقرى والريف عدنا الكيف آه يا بنيف يا بنيف يا بنيف وإحنا ماشي كيف كيف جامي كيف كيف عقلية ماشي كيف كيف وانا بهدرتك نعيف بونيف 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 What are you doing? What are you going to do? What do you say? Yeah my friend what do you say? I take my guitar and play day from today about you among my friend about Bonif. Bonif, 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 what's the meaning of the news? Only for something to do, just to smell the odor of flowers if there's any flowers around you. Morocco. Morocco is such a beautiful paradise. Morocco, Allah al-Watan, it's my only device. Bonif, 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 bonif. Mil qaraqiru, qaraqiru, al-aqli aziru. Gedi hafif sharik. وانا نقول الخصم النفاق
ما يصلح له ولو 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 وما داير ولو. انت كذاب ومعقد وعايش في العذاب. انت كذاب ومعقد وعايش في العذاب. احنا نشمو ريحة الحرية، احنا عندنا الحشيش والزطلة والكيف، واحنا ماشي كيف كيف. بوني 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 قالك من القاهرة إلى وران وحي تطوان. بوني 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 yeah my friend what do you do, you're criticizing me, you're criticizing my hair, I'm going to drive you mad from the moment till the end. بوني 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 قراقيرو قراقيرو والعقلية زيرو وبغاو يطيرو وما لقاو ما يديرو. مشاو الكاف وكلهم زعاف، بغاو يدخلو بوليزاريو تلعب البطولة. دارها فوزي لقجام شحال هادي وزاد شي جابوه في الزنقة. بونيف yeah my friend بونيف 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 زل شاورين شاورين لايك راكي رو. Don't keep on talking about us, you're just waiting time, we are taking a love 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 and joking all around. بونيف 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 احنا ماشي كيف كيف، احنا عندنا الحشيش والزطلة والكيف من القرى والريف. اي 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 او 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 هي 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 I wanna see you just like man yeah my friend receive the truth. You working under the soldier boots, should we highest ranking you. I wanna see you just a free man, not smiling, not living under the Shangri-La boots. Bonif, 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 you think about dignity and you don't know where you're living, just in prison in G, in a so deep hood from where you can never go out. بونيف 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 نحنا ماشي كيف كيف، احنا عندنا زطلة والحشيش والكيف، جامي نكونو كيف كيف. Dédicace à Bonif, Bonif le grand menteur de l'univers et l'instigateur des mensonges. Aïe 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 aïe. I'm going drive you mad. I have nothing to lose. I'm not looking for anything. Je vais نبقى نهضر بالانجلي كوم سا. ديروا شويه ديال المجهود. والله معاك انا ما نتكلم بونيف وما نزيد حتى هضره. عارفك كذاب وما كتفهم وفي راسك كاينه كاينه بعره. والله معاك انا ما نتكلم ما نتكلم، عارفك مزيان مزيان والله ما كتفهم وفي راسك راسك كاينه كاينه بعراق. شدك باغي تطير وبالكذوب مالك ما تدير،
معاك انا ما نتكلم وما نزيد حتى نراك يا والله معاك انا ما نتكلم وما نزيد حتى نراك عارفك كذاب بلعوط ما كتفهم وفي راسك كينا بعرا المهم تحياتي لجميع الأصدقاء لجميع المغاربة عبر العالم وكل من يحب المغاربة وتحياتي لجميع أنا راه ماشي فنان أنا مقصر فهمتي ضرب هي مولات العيون العسلية اللي ما كاينه لا في تلمسان ولا وهران ولا مشرية حنا ناشي كيف أنتم ما عندكم النيف وحنا عندنا الكيف أمو النيف أمو الكيف راه ما عمرهم يكونوا كيف فهمتي وحنا مملكة كتقولوا مهلكة وأنتم جمهورية كانت مشكل شيوعية وإحنا مملكة سيدي ملكية والله معك أنا ما نتكلم وما نزيد حتى هدرا وعرفك مزيان والله ما كتفهم وفي مخك كينا بعرا على عين داك السبر المعيور اللي كتعير المغاربه المغاربه كاع ما يديو عليك عارفينك مكلخ معقد كومبلكسي مريض وزعما بديك الوقحه وداك السبان وداك الهضره من السره لتحت المعيور ديال الواي واي زعما تخلعنا الهضره ديال الدروبه ديال فيلاج اللفت وديال العامريه وراس العين وسيد الهواري انا قاعد غادي كينا ناض انت راسك غير الفيغورا ديالك كتبان انك بلدي طنح همبر طق باللمو فهمتي زعما شوف خليقتك كي دايره بينما كتعرف الحضاره كي دايره اكبر كذاب وغماق من قرطاج والقاهره الى وهران وحيتي تطوان كتحشمش تكذب وتحرف انت كاتب انت كتعرف الثقافه انت ما تعرف لا بلا الليف تعرف غير النيف النوز غدير راسك فينا حنا مسالين قبنا على شتي حنا مسالين خدامين عندنا راكده وتمونجي بالصح والمعمول كانش انت تخلصوا بالاورو هنايا ما نتحسر فيه والو شتي حنا والله القسم الى مالك نصر الله قالنا ما تهضروش ليسي ولكن حنا كندافعوا انت كتسبنا صاحبي ملي بديت انت كتسب المالك زعما تصحيح تسبنا اش بينك وبين الملك سب الشر الاسد اللي قتل سب خالد نزار اللي حيد لكم ها سب مدينة توفيق ها يلا سب تحيات كل عايشه مغبون جابوا لك تبون ها انت مالك صاحبي اش خداك هضر كنت مثقف وواعي وقاري وهضر باللغه صاحبي هضر بلي زارغيمون هضر بالحجاج والتاريخ تاريخكم كاع مزور فابريكي سير ميزير كدير سير دومون دير لي واحد التاريخ يكون سير مزير على حساب بخروبه طيح طياره بمقلاع دير لي الامير عبد القادر تحامى في 700,000 ما ديرش انه باع السلطان مولاي عبد الرحمن دير لي القايد صلاح 400 دبابه اللي طيح اش كتخربق انت شكون راه التاريخ راه كاين في جميع المتاحف ديال العالم انت باغي تكذب دابا على من تكذب كذب بكري كذب بكري وقت نواري بنون التلفازه مبودره عندها الحدبه اللور اما دابا راه ايكرو لاصق في الحيط دابا الناس كاع ما ولات كاع دابا ليكرو في مكانه كدير التلفازه في الحيط المعلومه كتورك كتجهر لك حتى ديك الويكيبيديا ديالكم اللي نتوما نهاجمين عليها مفسرين الدوله كانت وقت الزيريين وقت كذا اش من دوله ولا دوله ولا سير عاود لك دوله جديده وعاود لك تاريخ جديد وعاود لك شو الفقوره ديالك وجهك كيفاش داير شوف غير في وجهك في المرايه غتعرف وجهك شنو داير انت كيفاش داير ما كنعيبوش في الخليقه ديال الله ولكن الشر اللي وسط منك لداخل كيبان على وجهك
كيبانه واش كتسبعي بعض الله هكذا وكتسب التايات ديال كل تضرب اختك وتهضر بهذا وتهضر بالناس، هضر بالثقافه، هضر ياك انت عالم دكتور، هضر معنا بالثقافه، بينا اش بينا بينكم. بغيت غير نسولك اش بينا وبين الجيري حنا دابا، اش بيتي عندنا خلاها لمراكش، اش بيتي عندنا، ومالكم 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 مالكم مالكم، قولي اش مالكم، بغيتو شي شيف اجو مرحبا، شو بغيتو سبسي ولا جوان ولا كوان ولا الزوان، الزوان كاين والكوان كاين والجوان كاين. وانا بحال كل ما كنجي كيقول هذاك راه ضارب سبسي عاد جاي يهضر. الحمد لله عندنا السبسي وعندنا الكرسي، السبسي راه الناس ديروا به البلاغي والشرابر والقفاط اللي راكم كتقولوا ديالكم والطواجن والطنجيه، سمعتي تكميس مستفيد. ونقول لك واحد القضيه، راه نتوما البلاء المسلط، شتي البلاء المسلط راه هو هذا، ديك الدبانه ديال الزوايل اللي تلصق لك حوايج بقى تابعك، راه بحال نتوما دايرين هكذا. المغرب خدا الاقاليم ديالو وانتوما مالكم اصاحبي، زعما نتوما كتعاونوا فلسطين فلسطيز. وريني باش كتعاونوا فلسطين، باش بالكلافي شعارات مواد فلسطين راه كياخذوا القرطاس، هنا هو شنقريح، تخلعونا بالفاغنار وبالروس وحزب الله وحرس الثوري والايران، التخربيق غير التخربيق، راه كتهلكوا في شعبكم. انا بعدا كنشوف الوجه اللي عندك نتايا، وكيجيو لي فيديو من الجيري ديال الناس كتبكي على الحليب، الناس قسموا لهم ريوسهم على الحليب كيبكيو على الماء، ما كاينش اصاحبي، كيعمروا في السيتيرنات مصدين حشومه كاع، تبقاو دوخوا الشعب ديالكم بالمروك المروك المروك المروك، نوضوا صوبوا بلادكم، نوضوا اني با ترو طار صوبوا بلادكم ونساو عليكم المروك، بطوش خسرتوا عليه المايير الملايير، زفتوا في طائر رئاسي لجنوب افريقيا ما علمتوهاش، ديتو كاع لو كور ديبلوماتيك ودرتو ديك الدعايه على انه لقد لقي استقبالا كبيرا وضخما، هما كاع ما عارفين شكون جاي، حتى هما صرحوا ديريكت هما حسبوا حنا ما كنفيريفيوش، قال لك لقد وضعونا امام الامر الواقع، نو زومي دوفون اكومبليشت اكت ان فات اكومبلي، واش حنا ما كنقلبوش بوك خويا كوني حنا بوصبع ازرق يتيخ كلشي، حنا ما كنخافوش، حنا ماشي فرق ديال الزواوش ضربهم يطيروا، حنا ما كنخافوش، عندك تحب المغاربه يخافوا، غير مأدبين المغاربه راه غير مأدبين، وفيهم الصواب لان اخلاق سي جينيتيك جينيه من 1300 سنه، اي حاجه كتنكروها. هذا هو تكم فيديو ديال ايه احمد كيقول لكم ماشي الحسن التالي وماشي هما اللي داروا اختطاف ديال الخمسه ديال الجزائريين، على ان لو زداك وعطاكم كاع الدليل وكلشي، كتقولوا الملك خداع وخان القضيه العربيه، اش القضيه العربيه، القضيه العربيه دوبي 48 اش دار بومدين، اش دار بوتفليقه، واش دار شادلي وكافي ولا فاكي ولا زروال ولا اش داروا، هادشي اش داروا، اش داروا فلسطين، واش حروا فلسطين، واش حروا شي شبر مصر، لو كان ما هبطتش السروال وما تفاوضتش ما تديش ما ديش سينا، والله لا داتها بالله، شيتو زعما اسرائيل ولا مشات لكم بجونه، مشات لكم كلشي، حافظ الاسد باع الجولان بالشاك ديالو الفاليزات حطت ليه في سويسرا، وولدو محافظ على البلاد بالفلوس، جاب روسيا تقتل الشعب ديالو، قتل 5 مليون وهجر 17 مليون وكتعبدوه، وتقولوا الحسن الثاني مجرم ومحمد السادس مجرم، اش هاد التخربيق، اش التخربيق، اش هاد لا ميتوماني، واش هاد لا بسيكوباتي، واش هاد البارانويا، الكذوب وازدواجيه الانفصام الشخصي، اش هاد التخربيق، اش هاد المروك المروك المروك، حنا هاكا ندافعو على راسنا، زعما راكم زعما تبرزطونا، زعما غادي تديو زعما شي شبر، تقول لنا اليهود هما اللي، لا كانوا اليهود بكري مغاربه، وطالقين داك الشيباني الفيو كيقول لك هو دخل قتل 43 واحد بوحدو غير بالموس غير بالخدمي، شحال كان عندهم عام هذاك، مين في 76 دخل، شحال كان عندهم عام، دابا شحال عندهم عام، عندهم مام با 60 طون، دخل للصحراء مولا 15 طون 76 هو كيقول لك انا عندي جي ميم با 60 طون، دخل مولا 15 قتل 43 واحد، قال قتلتو في ساعه واحده 400 واحد، كتفتخروا بقتل المغاربه،
كتقولوا في ليله واحده قتلنا 400 واحد في الليل، وخلنا بهم دين القتال او الاستشهاد. بومدين كتشهدوا عليه ان حرضكم تقتلوا المغاربه، وفرحانين بها، فرحانين انكم تفتخروا بقتل المغاربه، وطالقين تيك توك ديال قتل المغاربه. سمعتوا المغاربه كيقولوا حنا قتلنا، حنا شدينا شنقريحه ورباتو ودخل حسني مبارك وطلبوا باش ما ندوزوش في الاعلام. الرجوله في المغرب، الرجوله ما كنجيبوش الدحاديه ونبدلوه ونديرو. راه كندوي معاك دابا غير باش شتي دير برامج، لا دير باغي دير البوز، باغي تدبر على لادسنس. حنا والو عندنا اللعاقه. نتوما الا بغيتي تخرج فرنسا عندك 1000 درهم، عندك 100 اورو في العام. حنا عندنا 10 المليون، 10 000 اورو ندي ولادي انا دابا بيا بالدراري بكلشي، ندي معايا تي شحال، ندي عندي 110 000 اورو ندير مشروع، ولكن سا مانتيغيس با لا فرونس. لو ماروك ميو كو لا فرونس بور موا. فهمتي المغرب احسن ليا من فرنسا بزاف المرات. فهمتيني المغرب الحمد لله كلشي كاين، كلشي كاين، كلشي كاين. هادوك اللي كيقول ما كاين والو هما اللي والو، كلشي كاين. كاع اللي قالك ما كاين والو في المغرب راه هو والو، اللي قالك زيرو راه هو زيرو، الزيرو يشوف الزيرو. قالك سو كي ساسومب سو غوسومب، فهمتي؟ البوزيتيف يشوف البوزيتيف، والنيجاتيف كون نيطاف. كون جميلة ترى الدنيا جميلة، كون وردة تشوف الدنيا كلها وردة. إذن فوالا جو سالي تو لي ماروكان اي تو سو كي ام لي ماروكان. و هادشي شوف غير شنو وقع ليهم دابا، تبهديلة. مشاو يضاربو في لاكاف باش يدخلو بوليزاريو، عباد الله باش يدخلوها. شو على دولة، على جيران كي دايرين باغيين يدخلو بوليزاريو تلعب بطولة افريقيا، هما ما دازوش حتى الدوزيام تور. باغيين يدخلو بوليزاريو عاود يخسرو فصول فلوس صحيحة بالملايير باش يدخلو بوليزاريو للكاف، وما فكروش يديرو شي مشروع للشعب ديالهم كيفاش يوصلوا ليه الماء للعمارات، ما يبقاش معلق السيتيرنات. اش هاد البلاد، اش هاد البلاد، اش هاد الحقد، اش هاد من شر ما خلق تجاور معانا، اش من بلاد هادي. حنا مشينا في برايك، حنا كان عندنا بوفوار، واش بروبوزينا لا كابيلي تدخل الكاف؟ اون با بروبوزي، بالعكس حنا اللي دخلنا داك لارتيكل 4 لانترديكسيون داديزيون دو توت بيي كي ني با ريكوني بار لونو. فوزي القجع الله يحفظه، سمعتيه اللي كنتو تقولوا ليه ارحل؟ وزير القجاع دخل داك الارتيكل، وعارفكم واحد الوقت عارف النوايا ديالكم، حتى هو بناس بني زناسن راه من الحدود، وبني زناسن هما اللي حروا لكم المنطقه الغربيه ديالكم، تيليمسان ومغنيه وغيليزان وبن سكران وعين فزا، راه بني زناسن هما اللي حروا لكم بني سنوس وبني وعزان وبني مستار وسبدو. هما بني زناسن هما اللي كانوا كيقاوموا، وهما اللي كانت قصف فيهم فرنسا على جالكم نتوما. فهمتي راه ماشي دخل البوليزاريو باغي ندخلو العالم كله كيضحك عليكم. واحد كيغوت يقول لك الماء ما كاينش، واحد كيغوت يقول لك الحليب ما كاينش، واحد كيقول والناس كتحرك بالالاف، وانت ماشي تخسر الملايير باش تدخل البوليزاريو للكاف البطولة افريقيا. وحنا لهاديك هاديك البلاصه اللي شريتوها خسرتو 700 مليار ديال الاورو باش دخلتو البوليزاريو للاتحاد الافريقي، راه غادي نحيدوها من الاتحاد الافريقي والله لا بقات تماك. بالله بوليزاريو ديغاج الاتحاد الافريقي، فين كانت بوليزاريو؟ كرياسيون ديال بوتفليقه، ديال الجمهوريه بوتفليقه، وهو ريبو مدين والقدافي. ما عمركم تنساو بوتفليقه لانه هو اكبر شيطان، هو الشيطان من الوسواس من الخناس اللي في ودنين، في الودنين ديال لا بغيتو تقلبوا سير قلبوا كومون بوتفليقه ايطاغيفو او بوفوار، غتلقاو شي حوايج تفاجئوا. راه بالبروكسينيتيزم ديال مو وديال عائلته والروينه الكحله ما خلاو ما داروا باش وصلوا للبوفوار. بنادم اللي انغرا، اللي تزاد في المغرب وكبر في المغرب وخرج يحارب المغرب، والمغرب ما مآديه، ما سيزاليه ممتلكات، ما اعتقل ليه شي واحد. يقلب على العائله ديال بوتفليقه، واش عمر شي واحد هزاته ولا راف؟ جامي. محتارمينهم، ما كانش اللي يقربهم. شو شنو دار في المغرب؟ لا هو ولا بن بلا
وتعايروا في اليهود، اليهود داروا هذا الشيء، اليهود قتلوا 250 ألف بحال اللي قتلها نزار وتوفيق. اليهود كيديروا انتخابات وكيدوروا على اللي نجح يقتلوه، درتوا انتخابات نجحوا فيه بديتوا كتقتلوا فيهم، درتوا الجروب ديال الجيه تقتلوا في المواطنين الابرياء باش تقولوا راه الفرون اسلاميك الفيس هو اللي كيقتل. حنا درناها في المغرب، وتجي انت تهضر بوني في حنايا وتسب منار السليمي وتسب عباد الله كاملين وتسبني انا، انا كضيع وقتك معايا. انا ما عندي، انا ما محلل ما محل حيل، انا غير مبرزيط، انا غير مبرزيط، عطي مبرزيط في المغرب حارو مارو، فهمتي؟ انا هو على الفضيحه كاع اللي درتوها نفضحكم، ما محلل، ما عندي واحد المنصب اللي غادي نخاف عليه زعما راه غادي تشوهني، غير شوهني اللي بغيتي تشوهني وقول لي بغيتي، انا قصار يعني. سب الملك، تقول الملك نعير لك امك ونعير لك بنتك ونعير لك مرتك ونعيرك انت، اش قربك للملك انت؟ اش قربك للملك؟ كتعرفوا تهضروا ورا ليكرون، هضروا ورا ليكرون، جي ورا ليكرون وهضر. تاك ما حشتي الناس غادي تساوك تقول لهم نعير الملك، المغاربه غادي يزقلوك، والله ما يزقلوك، بالله والله ما يزقلوك. لان حنا كنشوفوا دابا، حنا عمرنا ادينا الجزائر، عمرنا اديناها، وما بغاش تدخل لهم راسهم بلي هما اللي معتادين على المغرب، هما اللي مبرزطين المغرب. هذه ما فهمتش انا علاش ما بغاش تدخل لهم في راسهم على انهم هما لو فيروس ديال لافريك دي نور. ايزون تو سابوتي، ما خلاوش، قطعوا الاوصال اصاحبي. واش كاين شي دوله اللي كتلوح عباد الله ورا الحدود اصاحبي؟ كاين شي دوله دارتها؟ كاين شي دوله فرقت الام مع الابن بحيث باه مغربي ومو جزائريه، خلاو الام وجراو على المراه، فرقوا على ولادها. كاين شي دوله كتلوح 350 الف ديال البشر وما كتعطيش حوايجو، كتزيفطو عريان، كدي ليه سنين ديال العمل، سنين حياته ديال الشغل الشاق، وجمع فلوس وجمع ذهب وجمع ممتلكات عقاريه وطرداتو، ما بقى عنده والو بين عشيه وضحاها. هذه الدوله اللي تقعد تقول لي انايا نثق فيك ولا نهضر معاك، راه نتوما راه الله ما يغفرش لكم، فين عاد نغفروا لكم هنا؟ راه امبوسيبل. ولكن ما كتعترفوش. زعما فلسطين، فلسطين راه 48، واش درتو مع هذوك اللي طردتهم على قبال فلسطين؟ شنو هي لا كوز؟ انا اعطيني لا كوز، الكراهيه اللي كتكرهوا المغاربه علاش؟ على الكذوب، التاريخ المكذوب. حنا هما اللي برققنا بنوميديا ولا مع بوحوص وبوفوس ولا بالامير عبد القادر، وجبدتو حقرونا 63 وجبدتو 94، او وانتوما كنتو كتهجموا هاك عشوائيين واللي لقيتوه تختطفوا وديوها للحبس، المهم يكون مغربي. شوف شعب مضر جدا، ردوه سلبي، ان بيب نيجاتيف كيهضر غير بالنيف، الشعب رباو على الكراهيه وعلى الحقد وكيحس براسو ما عرف شنو، كتجي تقلب لو فوندومون في لا باز ما كاين والو، كاين غير التبن، التبن كاين والو، النخالة والتبن، يا غيان يا غيان. لي ماروكان سون با كوم سا، والله كون كان لي ماروكان بحال لي زارجيريا والله ما ندافع عليهم، بالله سون كومبليتمون ديفيرون. الناس رجالة خدامين ماشي مشرارين، ما يبغيو الشر. انتوما صاحبي انا ماشي محلل ولا شي حاجة، انا كنشهد غير بالواقع، جي فيكيو لجيري جي فيكيو ماروك، فهمتي؟ ما كتسمع حتى شي مغربي يعيط الجزائري، وعمر حط منه ولا هبط ليه المستوى ديالو، بينما الجزائري لا يبحث الا على تبخيس من المغربي، ريديكيليزي اوميلي لو ماروكا باغ نيمبورت كان مويان، كيبقى يعلي في راسو يعلي في راسو. سي كوا ان الجيريان؟ سي كوا ان الجيريان؟ بيني وبينك الجيريان، شوف يب وحدك غيان، سافيني با غيان، مازال المغرب سافيني با روكان. لو روكان لي فيروس، c'est un prédateur. Requin et rien, c'est pas la même chose. سمح ليا، سمح ليا بزاف اصاحبي. او ما عندكم، ما عندكم خالتكم، ما عندكم عمتكم تمشيو تقابلوها، ما عندكم وليدات تقابلوهم غير المروك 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 المروك. من 63 بون اون افي با مار، المغاربه من لهم هذا الكونسيبت ديال المروك الجيري المروك الجيري المروك الجيري. فين ما مشينا دابا راه مشى لتايلاند اذربيجان، والحاجه اللي بغيو نديروها يسبقونا يمشيو يقلبوا كيفاش يحفروا لينا وكيطيحوا في الحفره. جي با كومبري، هاد الناس هادو
كيخسروا الملايير باش يحبطونا الارض وما كيديروا حتى نتيجه وكملوا. والدري لو فو لو فو لو فو سيلوي كي دي بروبليم دو كومبورتمون دي تروب دو كومبورتمون ne fait pas toujours la même chose parfois. Parfois il a de la sagesse. Tu m'as ouais, ça habille. حتى نهار ما خديتوش تفكروا مزيان زفتوا هذاك خينا الكاف قولوا ليه ندخلوا بوليزاريو لا ما كتحشموش حقا باسكو هي عود الاتحاد الافريقي. حنا في الاتحاد الافريقي راه الجزائر خسرت فلوس هي وليبيا مؤتمر نيروبي فري تاون شراو المنصب بالدراهم شراو لها منصب عودوا مؤسس باش مؤسس بالبترو دولار الفلوس لو لم يكن عندكم البترول البترول جاكم غير نقمه لا نتوما ولا ليبيا. شوف قداوي كيفاش مات وشوف بوخروبا كيفاش مات. كان لوبيا شداته السيده الفياش بقى المناعه مشات ليه لان ما كانتش معروفه السيده ديك الساعه بقات كتاكل فيه تاكل فيه حتى ولات فيه 15 كيلو. قال لك حتى واحد ما عرفاش مريض راه ما مسموم ما والو. السيده اول واحد شداته السيده وما كانتش معروفه انا بايتي دي بيستي بحيث ما كانتش معروفه. كان لوبيا خضراء وكلهم كانوا لوبيا كلهم اللي كيعيروا في المالي كلهم كانوا لوبيا خضراء. بن بلا ما ولدش بوتفليقه ما ولدش هواري ما ولدش وحتى ان بن بلا صابوطا حتى بوتفليقه كان كيصابوطي ويبرقق بانيسه ودار الصداع وتبرقت انيسه زرتوها لفرنسا زرتوها لفرنسا يعني هو عايش في الجيري وانيسه عايشه في فرنسا. انيسه هي مرت سميتو مرت بوخر الروما قيس صالح هو ريبوندين البوهالي وشنقريحه اه بوتفليقه مازال كان مع لبناني اللوبيا دايره تماك تيرماتيزي كاملين وكاين لي كازان كلهم تيرماتيزي وكيعيروا المغرب ويعيروا المالي وكيعيروا ما عارفينش ما عنديش لي زيستوار انا ديال لا كازان ديال العباس لا كازان ديال سيدي علي بن يوم شنو داير فيها ها لا كازان ديال العريشه وديال العابد كتبقاو تعيروا في المغرب. شوفوا حالتكم اصاحبي vous avez beaucoup de problèmes. وي المؤامرة المغرب مؤامرة مؤامرة المغرب مؤامرة باش مؤامرة عليك المغرب كي شكون هو اللي مؤامر نتوما دايرين دولة دايرين الجزائر الجنوبية راه روسيا بغات دير معكم مناورة عادية مناورة عادية ديال 80 جندي 80 سولدا 80 سولدا قلت لكم اختاروا فين نديروها قلت لهم نمشيو للبشار علاش باش تخلعونا وهي راهي محاربة الإرهاب ماشي شي الأسد الافريقي لا راه واحد البتيت مانوفر لمحاربه الارهاب بغاو يخلعونا زعما روس راهم جايين بس زعما بور نو زانتيميدي حنا راه ما كيخلعنا لا روس لا بارباروس لا عروج ديجا دازو تماك المغاربه اليوم يسون ديتيرميني. كان واحد الوقت المغربي يقول لك اش بغيت تمشي صحراء اليوم كلشي المغرب راه الي انتريسي بار لو سهارا اللي هي الاقاليم الجنوبيه الساحليه. سير طل على لي مليار اللي مدوبلوكين باش تصاوب باش تعمر الكويره وباش تعمر الداخله تعمير الداخله والكويره ولي بروجي ديال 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 لي ميغا بروجي بروجي كبار. سيروا تخدموا اصاحبي لا تخدم سيروا تخدموا سيروا قلبوا على راسكم تسناو غير المدخول ديال الغاز ديال البترول ديال الغاز البترول ما كتنتجو والو غير نديتو بي نون بروديكتيف عيا ما يغوت عليكم عبد الصمار وقلاه وهشام عبود وزيطوط واخا معارضين جاتهم النفس عليكم باش وليو بحال مروك ما قدرتوش. المغرب لي برودوي ديالو دايرين في العالم كامل فيما دخلتي واخا عندنا شي خوان هنا كيقول لك ما خصناش تبقاو نديرو الكيوي والكانطالون والبوباي والافوكا ما فاهمين والو ما فاهمينش في الاقتصاد ما فاهمينش في البي بي كيفاش تدخل الدوفيز. انا بغيت غير نسولكم واش عايقين براسكم بلي فونات با نورمال واش عايقين براسكم حنا كنبوسو لي الدينيه كنبوسو لي الدين كنبان لكم انورمال وانتوما العالم حتى واحد ما كيكريتيكينا كيقولوا لنا هذاك الشيء اللي كديروا فيه انورمال كيعتبروه من طقوس ومن عادات ومن تقاليد ديال المغاربه الا الجزائر. ولكن العالم كله كيشوف ان الشعب الجزائري شعب انورمال شعب اللي هو من اكبر المصدرين للغاز وكيحرق الاوروبا بالملايين بالملايين لان ولات 15 مليون كتعيش برا من غير برا الجزائر 15 مليون دالجيري كي نو فيش با اون الجيري. وتوت الار كيدخلوا كيقولوا لي عندكم الدعاره والجنسيه وكذا والسياحه الجنسيه نتوما لقيتوا السياحه الجنسيه تعريتوا تزبطتوا ما عندكم لازيل لا بوتي لا فونيتو واخا كاع تعرى وما كان اوكين بوتي بونافي اوكين اتيرونس
واخا كاع تقرا وكاع وتماكيو الخون تاع عندكم دايرين حاله حاله دب تل هنا دب تل هنا دب هنا دب هنا دب هنا فو نافي با اونت تعايروا المغاربه فو نافي با اونت ما كتشوفوش نتوما شنو عندكم vous ne tournez pas jamais la tête toujours vers l'ouest vers le maroc انا كنت انا كنشوف دابا واش عندكم لا ديريكسيون المروك ديريكسيون الويست ما فهمتش جي با كومبري والله العادي ملي كاين دي فيديو كنحشم نوريهم ملي كتقول لنا نتوما عندكم الدار نحشم نوريهم باسكو كنحترم الناس اللي كيتبعونا مبغيش نخسر الهضره فهمتي الواقع ديالكم لو كان كنتو حاسين بيه تبكيو تبكيو بالدمعه الحمراء تخرج ليكم دم حنا ما كنقولوش حنا قوه ضاربه حنا ما كنضربو حتى واحد حنا قوه داخله سوق راسها قوه دايها في قبها قوه ساتره راسها vous ne faites rien vous parlez beaucoup et vous ne faites rien vous ne faites rien le Maroc fait tout et ne dit rien c'est la différence vous parlez beaucoup beaucoup de bruit et vous ne faites rien et le Maroc travaille beaucoup et ne dit rien تتبان لك الحاجه طلعت راه جاو توانسه هنا وجاو حتى لي زالجيريان راه نبهضوا وراه ديال بصح راه نبهضوا في المغرب اي ساتوندي با علاش اي ساتوندي با باسكو الدعايه ديالكم فاتت العالم خسرتوا عليها الملايير باش تبينونا حنا اسفل سافلين مراكش مكلاسيا بارمي لي سات ميير فيل دي موند في لافي على قبل الطعاره على رونالدو محتاج يدير لوتيل ديالو باش يدير فيه الدعارة على كريستيان ديورو ايف سان لورون جونسون وهادوك اللي مشاو اللعابه ديالكم كاع ديال دوريجين من محرز ومن السليماني وبن عرفه ومن زيدان وديمبيلي وماندي هادوك مشاو على الدعارة لمراكش تبغيو زعما تبخسوا المغرب زعما المغرب راه يا غيانا فا غيانا فوت المغرب راه المغرب شوف غادي نفهمك على القضيه ديال المغرب فو بارلي عرب العربي العرب والاسلام المغرب ديفيرو عليهم كاملين ما كانش شي دوله في العالم كتشبه المغرب كون تي فيان ماروك كتحس براسك انك فواياجيتي مازال تمشي لباري لانجلتير لالمان كتبان لك كيف كيف ميم لالجيري لو نورد لالجيري مشيتي ليوم بحال راك في الجي ولا راك في وهران ولا مارسي سي لا ميم شوز مي كون تي فيون ماروك كتعرف راسك كو تي يا فواياجي بحال مشيتي للجابون ولا مشيتي ل علاش المغرب كله ماشي بحال الدول العربيه المغرب دوله امازيغيه دوريجين دخلوا العرب ولكن كاينه واحد لي ميتامورفوز كاينه واحد لا فيزيون وكاين واحد التعايش ميلينار ماشي غير مليون المغرب دابا العالم كله باغي يحافظ على المغرب حاجه سيمو المور فيرجين شركه فيرجين راه عنده شركه فيرجين عنده الشركه وعنده لي زافيون عنده راه كاع لي ملياردير ديال لي زافير هنايا تصور ريسامون الالمان دخلت هنا امباك دارت واحد لاكور غيان كو لوفر دومبلوا المناصب اللي غادي توفر بروشينمون 150 الف منصب شغل اللي غتوفروا المانيا كاين بوكو هاد القضيه من بعد جو في ديطاي سا انا باغي نهضر غير على هاد الناس هادو باسكو هادشي اللي عندنا حنا اون بارل با اون ترافاي اون ترافاي ليت ذا جوب ولا ليت ذا تورك ليت ذا ورك دو ذا توركين خلي الخدمه هي اللي تهضر حنا عمرنا ضايقنا الجزائر وعمرنا هاجمنا على الجزائر ديما كنقولها لا لفظيا ولا والو الجزائر اول راديو دارتو عندنا اول مخابر دارتو عندنا اول قشله دارتها عندنا اول حكومه دارتها عندنا اول اي حاجه دارتها عندنا عمر قالتها حتى الا قلتي لهم يقولك لا ما كانوش حقا حنا كنا باركين تماك صحا كانوا غير دوار قال لي الاخر كانوا غير دوار
سيروني محمد الخامس كيطلع المنبر ديال الامم المتحده كيدافع عليكم. مع الاسف طيب الله تعالى الله يرحمه له ابو الحسن الثاني. المغرب دوله اينيك لو موند اونتي لو موند سيفيليزي باغي يحافظ على المغرب كون باتريمون يونيفرسال سي ان اير دو روبو. المغرب اللي بغي يرتاح يجي للمغرب ماشي اكوز دي السكس ولا عقل. نتوما مراد بالسكس علاش كلشي ولاو بنات عندكم الرجاله ولاو بنات؟ الحرمان الحرمان الجنسي ولات الدعاره مرخصه كتقولوا حق الدعاره مرخصه باش نيفيتيو الامراض والاوبئات التناسل الجنسي الغير شرعي. حنا بالنسبه لينا الجنس غير مرخص بعقد زواج فهي جريمه يعاقب عليها القانون. حنا ما عندناش الدعاره المرخصه. درتي على غفله ما شدوكش دبر راسك شدوك راه جريمه كتحكم عليها دوز عليها للمحكمه. حنا عندنا الدعاره يعاقب عليها قانونيا نتوما عندكم مرخصه باش نتفاهموا حتى ملينا هذا الموضوع بوسبير الدعاره السياحه ما كرهتوش من هذا الشيء. واش حنا الدعاره هي اللي غتطلعنا؟ كون جات الدعاره اللي طلعنا وكاع الدراري اللي عندنا حتى حنا نردوهم بنات بحال اللي درتو نتوما. لي زوندالوس كلهم ولاو بنات كلهم تحولوا كلهم ولاو ما تعرفش ها بلي فيمينيزي كو لي فيمينان. وهادشي راه واقع ولكن حنا ما كنعيبوش بارفوا نقولوا ربما جينيتيك ربما كذا ولكن لا بلي باغ سي الحرمان والتقلاب على الباكيه على الفلوس. حنا المغرب ما عيت ما نقلب واحد النهار تنبحت وحق الله العظيم الا منيتي عيت ما نقلب كنقلب كيفاش المغرب علاش هذا وقيل المغرب دار شي حاجه هاجم على الجزائر. ما لقيتش والو دليل صغير ان شي نهار المغرب هاجم على الجزائر او طلق رصاصه وسط الجزائر. بينما لقيت الجزائر ديما المعارك ديالها دايرتها دارتهم عندنا وسط البلاد وصلوا حتى لمراكش داروا عمليه اطلس اسنيه صاحبي جزائريين. تصور هذه القضيه دخلوا لمقاله دخلوا للزاك عرفتي الحصار ديال الزاك والله العظيم الا مانيش غلط في المعلومات ولا ما غلطونيش ماتوا فيها 7000 مغربي غير بالجوع وبالصواريخ اللي كينزلوا عليهم. 7000 اللي ماتت اللي تحاصرت ولاو كيلوحوا لهم الماكله بلي زيليكوبتر ويزيحوا لهم الماكله من الفوق. جو بونس الا ما غلطت كنت سمعت العبد الهادي بوطار في التيمونياج ديالو وقالوها لي شي عسكر شي ضحايا هذاك الحصار قال لك برسك عامين هما محاصرينهم القوات الشيوعيه. واش هاد الجزائر واش هادي دوله؟ هادي دوله مجرمه صاحبي. فين هو الاسلام؟ ما هي شيعيه ما هي سنيه؟ واخا تبع ايران انا ايران تبقى الشيعه ديال بصح ايران اللي كتقتل المسلمين بالملايين وكتهجر في السنيين خربت العراق خربت اليمن خربت ليبيا خربت سوريا وباقي لها الجزائر. دي كخوا كو لي زالجيريان سون انتيليجون جابو العراق قال لك الا صاحبتي شي واحد ولا مشيتي تسعه سير الديور الكبار ولا صاحبتي مع شي واحد صاحبي ماشي احسن منك. اسرائيل احسن من ايران. اسرائيل قوه اقتصاديه تكنولوجيه ماليه باش ما بغيتي نوويه باش ما بغيتي التصرفيق تعطيهم لك. ماشي كنقول هادشي بحيت حنا ضد فلسطين. انا بالنسبه لي ما على باليش فلسطين اش عطاتني انا فلسطين كنسمع منها غير عدم الاعتراف بالجميل قليل. عمرني سمعت فلسطين من جورج حباش من وقت ابو نضال. حنا سمينا ولادنا على الفلسطينيين كنا مدرحين كنا نتصنتو نبورشو مع مرسيل خليفه اميمه الخليل. حنا ما دوزناش هذا الشيء اللي حنا ولينا هكذا غير كومسا كومسا باسكو ني باسي باغ توت لي زيتاب عشنا جميع المراحل لقينا ان المغاربه مقلبين مساكن ظريفين والحنان وفيهم الروح العربيه والروح الاسلاميه والناس كتذبح فيهم من اللور كتسلخ فيهم. هناك فلسطينيين شاركوا مع الجزائر ضد المغرب مع البوليزاريو. هناك فصائل شاركوا والى يومنا هذا اطفال البوليزاريو كيمشيو يدربوا في المخيمات وكيدوزوا العطل في المخيمات ديال الفلسطينيين. يومي ترجعني لفلسطين تقول لي فلسطين فلسطينيين. انا نوض نهضر على الفلسطينيين. هناك اكثر من نص ديال الفلسطينيين باغيين يعيشوا مع اسرائيل. بغيتيني نتبع اصحاب ايران الجهاد الاسلامي؟ المغرب اولا بروميرمون دوزيامون تروازيامون على فين ما كان غير المغرب ما على بالي لا فلسطين لا والو. فلسطين ما مكتوباش عليا انا في الوصايه ديالي او مكتوبه ليا في السجل او هي قانون من قوانين الدوله فارضه عليك انك هناك حبيا تلقائيا بغيتي تعاون بالفلوس تعاون فهمتي. قال لك حقا
المغاربه تلقن واحد الدعايه زفتو عناصر من القوات المسلحه يضربوا ضد غزه. علاش اسرائيل محتاجه لينا؟ واسرائيل كاع ما كتضرب بالعسكر، اسرائيل كتضرب غير بلا تكنولوجي. وهناك جندي مغربي توفي في غزه. تا السيد نوض تكعد نوض نوض مسح ديك الشي من الله ما يقدرك مسخ روح دوش الى عندك الماء. عقليه خامجه مخمجه كتبغيو تبينوا ان المغرب وتا فلسطين، فلسطين من 48 البروبليم كاين، والمغرب هو اللي خدا القالب، هو اللي تصيد في وسط العرب كاملين، اللي تصيد تصيد نعاون الجزائر ومشاو ليه الاراضي ديالو، وتصيد نسى ولاد بلادو اليهود مده تقريبا 50 سنه وقطع العلاقه، ضيع وقت مهم. تصور لو كون من 75 وحنا فاتحين العلاقه مع اسرائيل كون كاع ما وصل عندنا هاد البوزبال هاد الميكروب هادو كيدويو دابا، كون رحنا دايرين تما، كون رحنا الصحراء راه عندنا دابا راها جنه والحمد لله. قال لك اني جامي ترو طاغ بوغ بيان فيغ، نحن نفتخر باليهود. والمغربي اللي ما عاشوش شحال هنايا يمشي عند غزه ويمشي عند جهاد ويمشي عند حماس ويمشي عند الحرس الثوري ويمشي عند خلادار بوت، كاع على بالنا بدوك المنافقين اللي كيديروا فلسطين وسيله ديال التجاره وحتى الفلسطينيين عايقين بيهم. وكاع اللي كيقول لي فلسطين كان كلاسيه مع القراقيرو. حنا ماشي ضد فلسطين ولكن عايق بهم، راه تقول لي فلسطين قول لها راه لي واحد 1000 درهم علاش؟ نديروها في صندوق القدس. ياك انت باغي فلسطين راه 100 درهم، راه 50 درهم، راه 20 درهم، والله لا عطاها لك بالله. راه الشعارات فلسطين ودايرين في، والاغلبيه دايرين في المير ديالهم فيسبوك الدرابو ديال فلسطين. واش انت فلسطين مكتوب عليك في الوصايه ولا مكتوب عليك في الحاله المدنيه؟ حتى هذوك كون شفتو شنو كيقولوا عليك والله لا فورتي انا نقبتيه. شكون اللي غادي يعوض هذوك اليتامى اللي مات قتلهم الجزائريين والديهم؟ راك حاس ما كانش يتامى ديال الصحراء ولا ما كاينينش؟ اكليم ازيك شكون كيهضر عليها دابا؟ علاش ما كتبارطاجيوش لي فوتو ديال اكليم ازيك الجريمه اللي دارتها الجزائر؟ علاش ما تبارطاجيوش لي فوتو اي لي فيديو ديال 350 الف مغربي يوميا اللي طردت من الجزائر؟ فذكر ان نفعت الذكرى فان الذكرى تنفع المؤمنين. دارت شي دولة أوروبية هادشي طردو شي شعب، ها هما براسهم مهاجرين في فرنسا، طردتهم فرنسا 6 المليون، اللي السوريين 2 المليون اللي هاجروا، شدتهم ألمانيا وشدت هنايا. حتى أوروبا تقهرت بالسوسيال، كتخلص العرب كاملين بدون مقابل، ما كيخدمو ما يخدمو. وانت هاد المغاربة اللي كانوا في الجزائر ما كنتي عاطيهم شوماج، ما كنتي عاطيهم تعويمة والو، كانوا خدامين بدراعهم بدراعهم معاونينك في الاقتصاد، وطردتيهم بين عشت وضحاها، ولو مالار خديتيهم الممتلكات ديالهم، وما كيحشموش اي سو بيرميت باش يسبونا ويعايرونا اوليو دو دوموندي لي زيكسكوز. انتوما صهيوني انتوما طبعتو انتوما راكم عرفتو شنو دايرين انتوما، عارفين انتوما شنو دايرين ولا ما عارفينش؟ هذيك روسيا ياك ما حسبتوها المهدي المنتظر، ياك ما حسبتو روسيا هي عمر بن الخطاب، او كما وليتو كتساراو بالنبي تلاقيتو معاه وكدورو فيه الجوامع، وليتو كتهضرو معاه كتعطيو ليه الجزائر. راه روسيا دولة شيوعية، دولة ما على بالهاش بك تانتا، كتقلب على المصالح ديالها. راه كيحاسب يبغيوك انت، يبغيو داكشي اللي في جيبك، يبغيو داك البترول والغاز. كون ما كان عندك بترول والغاز ما يتسوقك حتى واحد، مع انت غنيان كون راك تطلب. هذا واقع ديالكم كاع الدول اللي كتقرب من الجزائر. علاش؟ على الغاز والبترول سيتو. هذاك الرزق اللي عطاه لهم الله باش يسخروه لصالح المسلمين، سخروه للمجرمين امثال ايران وروسيا والشيوعيين، ومولوا به عده فصائل في افريقيا ونوضوا البلبله باش يتصالحوا به مع شمال افريقيا، ويجمعوا شمال افريقيا ويتقاسموا خيرات الله، قسموا شمال افريقيا كامله. ان بي دو فولور اي دو مونتور، هذا راه واقع. بكروي كنسب انا، راه ما كنسبش، كنوصفك. جو تو ديكري تيل كو تي كوم تي. تي ان ريشيس انورم، والشعب فقير جدا. كي كيكونوا دايرين لاكو على الحليب، هما عندي لي فيديو اون باك، جوني مار دو مونتري لي فيديو. غير اللبس اللي لابسينو دايرين لاكو، وديال 1960 جلابه مثقوبه صنادل روينا، كيجي واحد يهضر مع الكاميرا، اصاحبي كنحشم انايا. كومونس فيتيل اون 2022
في بلاد البترول واحد لابس ما يتبعوش، شاف البال ديال القريعه ديال سوق الاربعه ما يتبعش داك اللبس. واش هما كيلبسوا بحال الفلسطينيين؟ عمرك شتي شي فلسطيني لابس اللبس ديال الجزائري ديال لاكوع الحليب ولا لاكوع للزيت؟ والمطايفه عندهم داك البيفي داروا لهم في تونس، باسكو لو بيفي كتنوض كتاكل تختار من ما عجبك، المضاربه نايضه في لي زوتيل تما كاع البيفي، الكروشيات في المطار جايين من الحج الكروشيات. واش هادشي كديروا نتوما اللي كديروا لي فيديو؟ راه ماشي هنا وزافي في لي ماروكان سي باغاري دون ان اوتيل بوغ لو بيفي بوغ موني قاسما ملفاية وقهوة، ملفاية وقهوة درتو عليها بوز بالماضي حصل لي كيتوشي لي مليون 560 مليون في الشهر، كبر في قاسما ملفاية وقهوة. انا بعدا درت موني عندي في القهوة ديالي، درت موني قاسما، موني قاسما ملفاية وقهوة موني قاسما وهوماج اي كامبي. صداعات الراس، دراري محرضينهم، دراري مشاو يلعبوا صغار ايديسن مشاو يلعبوا كره، بقيتو عليهم بواسي اليدين يا العطايين وحاشر السامعين، بديتو كتسبوا فيهم نتوما قوم تقول لا حقاره ماشي راه دايره. شكون هادوك رواسه اللي كانوا كيسبونا؟ شكون هادوك؟ هادوك اللي كانوا كيسبونا ماشي جزائريين، هادوك ماشي جزائريين. والله العظيم نقول لكم واحد القضيه، ما كانش اللي جيعان ومحروم ومعقد قدكم نتوما بالله العلي العظيم. والله وتشوف المغاربه كيفاش عايشين والله غير تنتحر بالله العلي العظيم. راه كنصور لكم تخرج غير في الزنقه الحديد ياكل المازوت عندنا 150 115 درهم، والله الطوموبيله ما واقفه، كاينه البكيه، كاين الدراهم كاينين. خرج دابا، غنخرجك دابا في كازابلانكا، تولي بيسترو عامرين، تولي ريستورون عامرين، كلشي عامر للكامل، كاين البكيه، كاين العاقه، الطوموبيلات هنايا ما كان غير النيو وكري، النيو، كاش طوموبيله ديال 30 عام، 20 عام، 15 عام، فهمتي؟ طوموبيل ورا طوموبيل، راه درت لكم فيديو جاي هنايا من المحمديه، طوموبيلات جايين صف منا وصف منا، ديزور باش تخرج من واحد البوشون المازوت، كان كاع يتشكى المازوت، 15 درهم كيمشي كيعمر البلان، فهمتي؟ وهادوك اللي كيغوتو المازوت غالي اللي عندهم الحق يغوتو هما لي ترونسبورتور هما الطاكسيير، اما الاخرين اللي عندو طوموبيل ما قدش على المازوت يحط طوموبيلتو، ماشي شي ترونسبور بيبليك. وديما كيدخلوا لي كيقولوا لي ادخل هاد القضيه، انا ديما كنقول لك انا موضوعي، البترول طاح المصاريف ديالو ديال باش يكون برودوي فيني طلعوا بوان سيتو، طلعوا دي فوا خاص يهبطوا المصاريف باش يكون ان برودوي فيني، الرافيناج ديالو باش يولي برودوي كونسومابل. دوك لي زيتاب لي دوز منهم ما رخاصوش، رخاص البرودوي سي فغي طاح البترول، ولكن هذاك باش كيوجدوه كيجيبو لك انت مفيني وديرو في الطوموبيل غلا بزاف بيه الترونسبور ديالو. ما نرجعش هذا الموضوع، اون بليس انا بالنسبه لي هذا ماشي موضوع، اللي عنده طوموبيل راه عنده لي مويان، عندك طوموبيل وقد بها، بترول طالع ولا هابط، بغيتي تانتايا بغيتي تقولو اخنو اش كيربح بزاف، دخلوا نافسوه، انت واحد ما يحبسكم، المغرب راه دوله ليبراليه. هادو رؤساء الاحزاب، هادو البايل الكبار، هادو الناس اللي واعرين، حتى هما يديروا لافير يبيعوا قلب اخنوش، يا كاينه تحرير الاسعار، انت بيع 8 دراهم ولا 10 دراهم طيح عليه البق، يولي عندك الزحام. شتي تقول اخنوش وهاد الربعه ديال اخنوش وهاد الناس اللي شادين المازوت، الا قلتي لهم فرضتي عليهم الدوله جات فرضت عليهم قالت لهم تبيعوا ب 10 دراهم، غادي يسدوا كاع لي ستاسيون، وانت اللي كتغوت غادي تمشي تعمر المازوت ما تلقاهاش، ما عنده ما يدير هو بداك الربح ديال الدرهم، باغي يربح 25% تاع شغلك. الله يعاونو، دار ديك لافير اللي دار شي افير الله يسهل عليه، اللي دار شي افير الله يعاونو. والله القسم كاين فعنا، كيدخل يد العامله كيخلص ضرائب، وديك الدعايه ما كيخلص ضرائب، كلش تخربقوا علينا، رانا 36 عام انا في الدومين فيسكال، راه واحد البق ما يزهق في المغرب، البق ما يزهق، كلشي كيخلص ضرائب، كلشي ويعيا ما يقاد في لي بيلو لي فوس فاكتير يتجبد يتجبد، سمعتيني؟ بنادم اللي داير لك لي مليون ديال لي بوست دومبلوا ها مرجانات ها الفلاحات قيامه، السلعه ديالك ولات كتباع في العالم كامل، تجي تقول لي هذاك ماشي برنامج اخضر، برنامج اسود، برنامج اسود، وليتي كتاكل لافوكا ب 10 دراهم والمونك ب 10 دراهم، وتاكل البوبي ولا بحال اكثر من القرعه، اكثر من السلاوي، وليتي كتاكل الكيوي، الكيوي ب 20 درهم الكيلو، 15 درهم الكيلو، ها؟ لي فيتامين ولا يدور عندك لي فروي اكزوتيك بحال البطاطا، عمرك تقطعت عندك البطاطا والجلبانه والفول وخيزو والسلاوي، عمرك تقطعت عندك الخضره
الناس راه ما عندهمش بطاطا وما عندهمش خيزو وما عندهمش. كتقول لي البرنامج، البرنامج ناجح، كل شيء في المغرب ناجح، طلع المشاريع. انا نعرفك اللي باغي يهضر ومازال ما وكيدوي، مشي طلع على مشروع الميزانيه، قانون الميزانيه، الوات فينونس ديال 2023، غادي يندم على الهضره ديالو، يشوف شنو مخصين بعد الطبقه الضعيفه، شنو مخصينها من الاعتمادات في المسار التنموي. الفو سافوار بارلي يا صاحبي. هناك تعليمات ملكيه لمسانده لذوي الدخل المحدود والدخل الضعيف، هناك برامج. راه ماشي باس اصبح توحم مح تقول لي راني حامله، لا صاحبي، كاين مسطره صاحبي، كونوا رجاله شويه. كتصابوطيو في بلادكم، بلاد بخير تخرج اللي تقلب عليها تلقاها، ما توحل في سكنه، ما توحل في كريدي. بغيتي كريدي، بغيتي ابارتومون باش تسكن، سير عند المقدم يعطيك وثيقه بلي راك تخيط البلايص في دارك، مشي لابونك يعطيوك الكريدي، يخلصوا لك دارك 25 مليون. اليوم البرنامج اللي دار جديد ما بقاوش كيعطيو الفورنيسور، لا الفورني بليتو البروموتور ايموبيليي 5 مليون، داروا باش يبقاو يعطيوها مساعدات للسكن، للحصول على السكن. الدوله ولات كتعاون بواحد القسط ديال المال باش يقتني السكن ديالو ملكيه، كاين انا في اوروبا لا شي بلاصه، وهادشي راه واقع. سير قلب مساعده الناس ذوي الدخل المحدود باش يقتنيو السكن ديالهم، الدوله تعطيهم مساعده مباشره. اسمع ليا، الشعار ديالنا الله الوطن الملك، والله القاسم الى المغربي الى بخير، والله العلي العظيم. سمعتي راه تشوف بناي كيخدم في البني ومعمر الهندي، كيسالي الشونتي ديال البني، كيخرج كروسه ديال الهنديه كينش عليها وكيبيعها. سولته قال لي كنتخلص في الشونتي 300 درهم في النهار، قلت له الهنديه، قال لي كنصور 150 درهم 200 درهم في النهار. قال لي الصباح بكري كنفيق كنجيب الصناقنيق ديال الهنديه وكنخبيهم، كي كنخرج من الشونتي ديال البني كنخرج نبيع الهنديه. قلت له كي تفوت الهنديه، قال لي نخدم في عيد الكبير، في جناوه، نسلخ، ندبح، في العيشور، كاع المناسبات. قلت له كيف، قال لي المناسبات موجودين في المغرب. قال لي شاري الدار ديالي وداير الطوموبيل تشوفه تقول هذا ما عنده والو. الرجاله اللي كيخدموا، اما واحد اللي باغي يغوت ليا ويدير ليا القراقير، داكشي راه ما خدامش. قال لك سي اون فو تيي كالكان، هي ميل فاسون بوغ تيي كالكان، مي لا ميغ فاسون شنو هي بوغ لو تيي، هي تخلصو بلا ما يخدم، تخلصو بلا ما يخدم، بحال اللي دايرين الجزائريين في السوسيال في اوروبا، علمو المتقنيين عمرهم ينافسوهم في المستقبل، كيخلصوهم يخلصوهم وما كيخدموش، ما يتعلمو حتى صنعة، كيما دار لهم بوخ الروبا. انا شتي الا شتي راه هضر عليهم عبدو السمار، عندهم 15000 150 15000 اوفغيي في اير الجيري، والمغرب فيه 3000 اير الجيري. اير الماروك يفونكسيون 1000 فوا ميو كو اير الجيري، وهما كيخلصوهم غير باش يقولوا وان تو تري فيفا الجيري، كيمشيو ما كيديروا والو. باقي ديك لابوليتيك ديال الرشوه للمواطن باش يبغي النظام بالرشوه بلا ما ينتج والو، هذا السينيرور، كتقتل الاقتصاد وكتقتل هذاك المواطن، خاص تعطيك المردوديه. فهمتي انا اللي قلت لك ما كاينش بحال المغرب، راه ماشي بحيت انا مغربي، فهمتي، حيت انا مغربي صافي كيبان ليا المغرب، راه هذا واقع انا كنلبسو. لو كان ما كانش المغرب مزيان وما كانش بخير، انا بعدا ما ننجحش به، ما نقولكش انا وليت حاجه، ولكن انا جيت والو نش، وعدد كبير اكثر مني اللي كنعرفهم فين هما وصلوا، ودابا حاليا كتشوف الناس كتوصل، كثرت الشكاوي ما يداوي، عاد تشكي وتبكي. حنا عندنا عدو، فرضوا علينا الله، فرضوا علينا الجغرافيا، هي دولة الجزائر، دولة عدوة وما بغاتش تهبط يديها، فو با عيام الملك لا الحسن الثاني الله يرحمه ولا محمد السادس كيقول ما ودي اجي انت محدك انت، كتقول لهم هما يزيدوا يجعروا، عاد كيزيدوا السبان وما يعطيش. دابا واش ولاو دايرين؟ دابا راه جعروا ديال بصح، بحال سبيتيهم كتقول لي راه حنا خوت ونتفاهموا، هادي عاد كيجعروا، كتبان بحال كتملق ليهم. اون نو فو غيان دو لالجيغ، اون نو فو غيان ديتو. الى ربي قسم علينا نعيشو في الظلمه، نكريو لا ليميير بالجيني ديالنا. حنا اون با بوزوان دو لالجيغي، والله اون با بوزوان دو لالجيغي، بالعكس. مي لو غوا نو فو با بارلي بحال الهضره ديالنا، لو ميم ستايل، سي ان غوا اون لو ريسبكت. بصح باش نخليكم ديروا فينا ما بغيتو، وتسبونا وداكبوني فينا وينفنف علينا، ويعاير الملك ويعاير اليوتيوبر ويعاير، حنا راه ما خلصنا حتى واحد، حنا ماشي ذباب،
حنا مام دي بلوكي تبي تجي بورتابل كادرو بورتابل ني كاميرا ني غيان دي تو اونلاين ما كان لا مونتاج لا والو. شاب جزائري تفورماطا وقلتها شحال من مره لو سول بيي كي ريسي لو ميغور بلوا اكسبوا دي موند اي ا ترافير ليسوار سي لالجيري كي ريسي ا فورماتي توت ان بوبل توت ان بوبل اللي ما حاولش يعرف الحقيقه. كاين كلكوزان اللي مقموعين وباغي البلاد تولي مزيانه ولكن في الداخل ديالهم يا با لاكسبتاسيون نيفر ذير اغري تو ريسيف مروكن ما يقبلش العقليه ديالو ما تقبلش يستقبل المغربي غير يتعامل معك يتعايش معك للضروره وللضروره احكام. ناس مشاو ناس عمر قال لك سمحوا لينا راه هاجمنا لك عمرك سمعتي شي جزائري قال لك سمحوا لينا ضربنا لكم 350 الف تعدينا عليكم عمر سمعتي جزائري قال لك سمحوا لينا راه فرضنا عليكم حرب من 75 الى يومنا هذا ما تسمحهاش ما تسمحهاش. تصور دابا لو كان ما كانش الملك باسيفيك وغادي يضرب معاهم يدير معاهم حرب زعما غادي يربحوا حتى واحد ما غادي يربح ولكن حياتهم غتولي ماخد لان ديجا هما راهم عايشين في لا ماخد والحرب غتحبر تحبس عليهم جميع الصادرات ديال البترول ديال الغاز وحتى دوله ما بقا تعبرهم لان تو الموند بروتيج لالجيري بور افوار لينيرجي دون ديزون. والله الجزائر لا بقينا حيين اتونسيون والله ما تلقات سوا بصله لان لينيرجي غونوفلابل راه كلشي خدام عليها دابا اترافيغ لو موند سيرتو لو ماروك. دابا نوريك لي فوتو دابا في لونجليتاغ راهم كيديرو دابا البيبليسيتي ديال لو كابل انرجيتيك لو كابل ماريتيم دون ديزون لينيرجي هادي ديال الغاز بيترول مابقاش كاع تاكل. دابا ديجا المغرب هو دابا لي فاكتور عندنا باش كيفرقو الكوري لي فواتير الكتريك لي فواتير الكتريك دابا الدار البيضاء عمرت بلي فواتير الكتريك ولات غير الكتريسيتي كتشارجيها وكتركب بيها. ها هو دابا بدينا كنقصوا من لابوليسيون عندنا والمغرب هو اللي اخترع الطوموبيل الالكتريك هنايا هو اللي كيصوبها ديالو وراه كينافس بها الهند ولا الصين اللي حسب المغرب راه بارك وراه ما كيدير والو راه في الدومين ديال الايرونوتيك الدومين ديال الفيكيل الدومين اندستريال في المغرب داخل في كلشي. مشى هذاك المغرب كنت عارف هذه 90 هذه 20 عام يعتمد على السياحه والسلاح حنا كنصابوه بيدينا لي بلاندي حنا كنصوبوه هنا لي كاميو ميليتر كنصوبوهم هنا لي درون كاميكاز راه صوبناهم هنا راه حطيناهم في الصباره كيتصاوبوا هنا لا مينتونونس لو تريتيان اي ريفاكسيون ديال لي اف 15 اف 16 راهم كيتصاوبوا في بن سليمان. المغرب راه خدام وحنا ما كنتعداوش اخو نتو القضيه سيدي حنا خوانا حنا خونا القضيه فاصلي نتوما مالكم يا خدموا نفعوهم غير نتوما يلاه نفعوهم ورينا شنو ديروا ليهم. احنا معادين معكم حيت طبعتوا على هذوك 350 الف اللي طرتوها كانوا مطبعين على الالاف اللي قتلتوهم في الصحراء وهجمتوا عليهم واختطفتوهم وعذبتوهم هذوك مطبعين هذوك كانوا بحالكم حتى هما يقولوا كيعايروا اليهود ما عارفينش. وعدد من المغاربه دابا كيقرر لك واحد يقول لك خايب يقول لك داير بحال شي يهودي وانا كنتقزز كيفاش شحال يهودي راه نبلاء اليهود والشرفاء هذاك مشكل مضاربين سيتي ليت بوغ ليكزيستونس اون فلسطين واسرائيل كان صراع من اجل البقاء ما قبلوهمش. انت كتسمع نقول لك غادي نمحيوكم من الارض حماس كتقول لك خصنا نمحيو اسرائيل من الوجود الجهاد نمحيو اسرائيل من الوجود ايران نمحيو اسرائيل من الوجود. فين يمشيو هاد الناس لا قال لك حكم عليهم الدين انهم تكون انت دوله انت ما كتطبق لي الشريعه طبقتي الشريعه وسير رجع الامريكان دوله مسلمه ورجع روسيا دولة مسلمة. عيش حياتك بغيتي تمشي للجنة وسير صلي وعبد الله ودير الخير وطبق الشعائر ديالك وخلي الناس تعيش بالطريقة ديالها. حنا ربي عطانا مع الأسف مع الأسف الجورة الجغرافية مضرة ومالغريسا مالغريسا أون أترافايي وصلنا المغربي ما مقهورش والله المغربي ما. أنا شفت واحد الفيديو بقى فيا راه عندي هنايا بقات فيا بزاف البوليسي هاز عليه زروطه مواطن وباغي يضربو البوليسي كيبعد المواطن عندنا حنا مقوت للحريه وحقوق الانسان ولا شمكار كيتعدى على بوليسي اون بيبليك وكنحيي السيد اللي كاميرا باسكو تشد في الكاميرا بغى يوقف ليه الموطور وكيقول ليه قرب باغي يضربو
يديرها في اوروبا يتيري فيه، يديرها في امريكا يتيري فيه. عندنا احنا المغاربه ظريفين، اللي يقول لك المغرب فيه الاقطاع، يديرها في الجيري يجبد الزروه تاع البوليسي تيدورو بيه تيهزوه تي عمرو يزيد يشوف الضو. كان راعي وحنا المغرب كيراعي. اذا ديوها في راسكم شويه، باغي تدخلوا بوليزاريو للكاف، باغي تدخلوها الامتحان الافريقي غادي نحلو. ديوها في راسكم، قابلوا ولادكم وفروا ليهم الماء، هما بالشر كيعانيو. ست جرف تربه راه نشف، هذوك مياه الابار غيتقاداو اللي حافرين 400 متر غادي يتقاداو. السد ديال فيكي واقيلا باقي ليه شي سيمانه ويكمل، اكبر سد في المغرب. الطاقه الاستيعابيه ديالهم كدير 10 المرات ديال سد قندوسه. تحديو بلادكم، قابلوا وليداتكم، قابلوا شوفوا دوك الناس اللي كيحرقوا بالالاف عائلات بالرضاعه غاديين بيهم. ما كاين خير في ديك البلاد على المروك. المروك المروك بيانو. جودو فوالا كنحييكم، عندي لي زانفيتي سيو بونيف. حنا عندنا الكيف، المحبه ماشي بالسيف، حنا عندنا الكيف، نتوما عندكم النيف. اذا حنا ماشي كيف كيف، والمحبه ماشي بالسيف. عاش المغرب، الله الوطن الملك.